كۈنى! دەپ زۇۋانغا كەلدىم جۇمۇ مەن. بىر يۇمۇرنى بىر 5-6، 10 مىنۇتتەك دەۋېتىپ، ئاشتاق بىر ھېسسىياتتا بولغانمەن. كېيىن بۇ دەي چىققاندا كۆرۈپ باقتىم. كۆرۈپ باقاي، ئەسلى مۇشتاقتى دەپ كۆرسەم، ئۇنداق ئەمەسكەن ئۇ. تېخى مۇنداق تۇرۇپ قالغان يېرىم بىر 3 سېكۇنتتەك يەكەن ئۇ. يۇمۇرنى 1.5 مىنۇتتەك دەپتىمەن. پەرھات ئاكامنىڭكى «دەرە، قورقماي، دەرە» دېگىنى، ھە، «دەرە، دەرە، ساقام، قورقماي، دەرە، ھە» دېگەن شۇ ئاشتاق بىر گەپكەن. ئۇ كۈنى ئۆزەمنى يەڭدىم-دە، ئەمدى تۇنجى قېتىم ئېكراندا ئۆزەمنى يەڭگىنىمدىن خوش بولۇپ، 40 يۇمۇر تەييارلىغان، 40 يۇمۇرنىڭ ھەممىنى دەۋېتىپتىمەن. چاڭ چىقىرىۋەتتۇق، پەرھات ئاكام دېگەن سۆيۈپ كەتتى، خوش بولۇپ. كەچقۇرۇن ياتاقتا ياتتۇق، پەرھات ئاكامنىڭ 2000 سوم پۇلىنى بەردى، مېنىڭ 800 سوم پۇلۇمنى بەردى، 2800 سوم پۇلنى ئېلىپ، ياتاققا كېلىپ، «يا پەرھات ئاكا، ئەتە ئالدىراپ كېتىمىز» دېمەي، «ئاكا، بۇ كۈندە كەلمەيمىز، ئاكا، ئۈرۈمچىگە.» «قانداق قىلىمىز؟» دەيدۇ. «ھەي، ئەتە بىر دابازارلارغا بېرىپ، بىر رەسىملەرگە چۈشۈپ، مۇنداق بىر قىلىپ، ئەتە كەچقۇرۇن كېتەيلى» دېسەم، «ھە، ماقۇل. سامسا كىرەي جۈگۈ بۇلار» دېدى. يەنە سامسىلا. يەنە سامسىدىن بەشنى ئەكېلىپ، يەپ، يېتىپ قېلىپ، ئەتىسى ئەمدى بازار ئايلىنىدىغانغا ماڭايلى دەپ تۇرساقلا، ھېلىقىلار ئىشىكنى ئېچىپلا كىرىپ قالدى، ھېلىقى يانچۇق بىلەن لوبەن. كىرىپ، «ئەي، قانداقراق قوپۇپسىلەر، ۋەي، ھاردۇقلىرىڭلار چىقىپ قاپتىمۇ؟» دەيدۇ. «ۋەي، چىقىپ قاپتۇ، ئاكا» دېسەم، «ھە، ياخشى. ئەمسە بۈگۈنكى تەييارلىقلىرىڭلار قانداقراق؟» دەيدۇ-دە. «نېمە بۈگۈن؟ بۈگۈن يەنە بىر دەي چىقىرىمىز ئەمەسمۇ؟» دەيدۇ. «ھە، ئاكا، تۈنۈگۈن ھەممىنى دەپ بولدۇق بىز چاقچاقنى.» «ھە، ساقام، بۇ دەي دېگەن ئا، ب بولۇپ مانداق چىقىدۇ» دېدى. پەرھات ئاكام يامان ئاق كۆڭۈلچە، ئەمەلىيەتتە ئاق كۆڭۈل. «ئەي، بوپتۇلا، ساقام، مانا، مانا، مانا قىلىپ تۈگىتىۋېتىمىز، بولدى. بۇ، جىرى، جىرى، بولدى. ھە، بولدى، بارايلى. سەن كۆڭۈلدە قالمىسۇن، جىرى» دېدى. باردۇق. بارساق، يەنە شۇ تۈنۈگۈنكى ئەللىگە ئولتۇرغان ھېلىقى يانچۇقچى ئۇ بار. ئاۋۇ ئوپېراتورلار يەنە شۇ. سورۇن باشلاندى، ساز-پاز چېلىندى. قىيقاس قىزىدى. بىرىنچى كۈنى 6 سائەت چاقچاق قىپتىمىز-دە بىز. ئىككىنچى كۈنىمۇ 5 سائەت چاقچاق قىلىپ بولۇپ، ئالتىنچى سائەتكە ماڭا يېقىن ۋە بىر ئاجايىپ بىر ئادەملەر بارچۇ مۇشۇ سورۇندا. يۇمۇرۇڭنى بىر ئاڭلاپ كۈلسە، ھۇزۇرلانسا بولدى. يۇمۇرۇڭنى تەھلىل قىلىۋالىدىغان بىرلىرى بارچۇ، قارا. سۈيۈڭنى دەھشەت قاچۇرىدۇ ئۇنداقلار. ئاشتاق بىرسى كېلىپ قاپتۇ دېگىنە، قارا، ئۇ كۈنى. ھەم يامان بىر قىزىق ئىشكەن ئۇ، مانا شۇ بىلەن پەرھات ئاكام قىيقاس ئېچىلىپ يۇمۇر سۆزلەۋاتسا، ھېلىقى، ھە، يۇمۇر بولامدۇ شۇ؟ يۇمۇر مۇشۇنداق بولامدۇ؟ ھە، دەۋاتىدۇ، قارا. مۇنداق دېدى، يەنە بىر يۇمۇر دېدى، پەرھات ئاكام دېدى. ھە، مانا شۇ يۇمۇر بولامدۇ؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن چۈشمەيدىغۇ بۇ، دەۋاتىدۇ ھېلىقى. بۇ، شۇنى مەن بىر يۇمۇر دېدىم دېسەم، ھەي، شۇنداق قىزىق يۇمۇردىن بىرنى دەپ، مۇشۇ ئاكامنىمۇ خوش قىلىۋېتەيچۇ دەپ، بىر يۇمۇر دېدىم، ئەمدى ئېھتىياج يوق ھالدا دەپ بېرەي. بىر ئانىمىز، 70 ياشقا كىرگەن بىر ئانىمىزنىڭ تۇغۇلغان كۈنى بولۇپ، بۇنىڭ تۇغۇلغان كۈنىگە قاتناشتۇق. مۇشۇ ئاشۇنداق دەپ بېرىۋاتىمەن، مۇشۇ يۇمۇرنى سىلەرگە دەپ بەرگەندەك. قاتناشساق، شۇنداق رىياسەتچى چىقىپ سۆز قىلدى-دە، ئۈچ كېلىنى باركەن بۇ ئايالنىڭ. ھە، مانا بۈگۈن خېلىچام ئانىمىزنىڭكى تۇغۇلغان كۈنى ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. 70 ياشقا كىرگەن تۇغۇلغان كۈنى گۈلدەك ئۆتۈۋاتىدۇ. ئانىمىزنىڭ ئۆمرى ئۇزۇن بولسۇن. ئۇنداقتا ئەڭ چوڭ كېلىنى گۈلباھار ھەدىمىزنى سۆزگە تەكلىپ قىلساق دېدى. ئەڭ چوڭ كېلىنى بىر 52لەرگە كىرگەن كېلىنكەن، چىقتى، چىقىپ. رەھمەت كۆپچىلىك. رەھمەت. مېنىڭ ئانام قېيىنئانا ئەمەس، بىر ئۆز ئانام بۇ. بىر 70 ياشقا كىردى، 80 كىرسۇن. 90 كىرسۇن مېنىڭ ئانام. 100گە كىرسۇن دەپ چاۋاك چىقىرىۋېتىپ چۈشۈپ كەتتى. ئەمدى ئىككىنچى كېلىنىنى سۆز تەكلىپ قىلىمىز، دېدى ئىككىنچى كېلىن چىقىپ. يىغلاپ كېتىدىغۇ ئاياللار. كۆپچىلىك. ئانام مېنىڭ. ئۇقمايسەن گېپىنى. يولدىشىمنىڭ كۆڭلىنى سۆيدۈم، ئانامنى سۆيدۈم. ئانامنى دەپ مەن تاياقلاپ كېتىدىغان مەن. مېنىڭ ئانام. ھەدەم دېدى، بايام 100 كىرسۇن دەپ. 110غا كىرسۇن. 120گە كىرسۇن. 130 كىرسۇن جېنىم ئانام دەپ چاۋاك چىقىرىۋېتىپ ئۇچۇپ كەتتى. شۇنداق چۈشۈپ كېتىۋىدى، ئۈچىنچى كېلىنى بوراندەك چىقىپ، ئەكەلدى مىكروفون دېدى. ئەي، كۆپچىلىك! ما ئىككى ئالجىغان ساراڭ دېلىۋېرىدۇ. ئاپامنى بۇلار باقمىغاندىكىن دەيدۇ ھېلىقى. دەپ كۈلدۈڭلارغۇ مانا. مۇشۇ يۇمۇرنى دەپ بەردىم-دە مەن. دېسەم ھېلىقى، قويۇۋەتكىنە. ۋاي قويە. ئەي، يۇمۇر بولامدا مۇشۇ؟ ئانا ئاۋۇ. يا 130 كىرسە بولمامدىكەن ئانا؟ سەن ئاپاڭنى تاشلىۋېتەمسەن سەن؟ ئە، كاللاڭ بۇ يۇمۇر دېگەن يۇمۇر بولدى. بۇ نېمە بۇ؟ مەن دەپ قوي، ۋىزىڭ چىدىدىم جۇما بايامنىغى. يوق، ۋاي كۆرىمەن، سەنمۇ كىرىسەن 80گە. سېنىڭمۇ تۇغۇلغان كۈنلىرىڭ قىلا. بارمايمەن مەن. مۇنداق ساراڭلارنى كۆرسەن. بۇ يۇمۇر بۇ. شۇڭلارلا بۇزۇۋەتتى. ئۇ كۈنى قايتتۇق، شۇڭا قايتىپ كېلىپ پەرھات ئاكام، يا ئاكا، بۇ دابازارنىمۇ كۆرمەيلى، ئانىمىزنى كۆردۇققۇ بۈگۈن. ئەتە ئەتىگەندە قوپۇپ نەنزىگۇغا بېرىپ بېلەتنى تىكىۋېتەيلى جېنىم ئاكا. يۇمۇرمۇ قالمىدى مەندە. چاقچاقمۇ قالمىدى، ئۇنىڭ ئۈستىگە ئۇرىدىغان ساراڭلاردىن بىر ئىككىسى كەپتۇ. سەن ماقۇل، ماقۇل، ماقۇل. ئەمسە شۇ ئەتە نەنزىگۇغا بېرىپلا. ماڭايلى جۇگا، سامسا كىرە، بۇلا، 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 بۇلا. سامسا يەنە ئەكىردىم. يېتىپ شۇنداق ئەتىسى ئەتىگەندە قوپۇپلا پەرھات ئاكام بىلەن تېلېفوننى گۇەنجىلى قىلىۋېتىپ، قاچتۇق. يەنە سى چىقىرىمىز دەپ كېلىپ قالسا، نەگە بارىمىز دېگىنە. ئا، بىنى چىقىرىپ بولدۇق، سىنى چىقىرىمىز دەپ قالسا دەينىڭ دەپ. شۇنداق نەنزىگۇغا بېرىپ، بېلەتلەرنى ئېلىپ، ئاپتوبۇسقا چىقاي دەپ تۇرساق، ھېلىقى يانچۇق بىلەن لوبەن ئىككىسى بىر سانتانادىلا كەلدى بۇلار كېلىپ. ۋوي، نەدە ۋوي سىلەر؟ يامان يوقاپ گۇەنجۇغا تېلېفونلار دەيدۇ. ھە، بولدى، بىز ئەمدى قايتايلى دەۋاتىمىز. ۋوي، مۇنداق قايتساڭلار قانداق بولىدۇ دېدى پەرھات ئاكام. يا، ئۇكا، بولدى قىلغىنە، بولدى. ئارىڭنى توشتۇرۇپ بەردۇق، 6 سائەت بېرىڭ توشتۇردۇق، بابا، كېتىمىز بىز. يو، ئۇنداق دېگەندە سى بار ئەمەسمۇ دەيدۇ. يو، ئاكا، بۇ 32 ھەرپنىڭ ھەممىسىگە چاقچاق قىلىپ بەرمەيلى بىز. ھېچكىم قالمىدى بىزدە. يو، ئۇنداق دېسەڭلار بولمايدۇ، بۇ جۈرۈڭلار، جۈرۈڭلار دېدى. پەرھات ئاكام ئەمدى ھېلىقى غەزىپىنى باسالمىدى، ئانداق تېرىكمەتتى. ۋە ئۇكا، بولدى قىل چىقىلى، مەن ساڭا دەپ قوياي، ئۆلگۈدەك جاپا تارتتۇق، بىز مانا 3 كۈن بولدى، ۋە چاقچاق قىلىپ بەرگىنە، ۋە بەرگەن پۇلۇڭ 2000 سوم. دېدى، ئۇنداق قىلساڭلار بىزگە زىيان قىلىدۇ دەيدۇ، قارا ھېلىقى. نېمە ساڭا زىيان قىلدى؟ بىزگە قىلمامدۇ زىيان؟ ھېسابلاپ بېرەيمۇ؟ جىسەنجە چىقار دۇكاندىن دېدى مېنى. دۇكاندىن جىسەنجىدىن بىرنى ئاچىقتىم. چاقچاقنىڭ ھېساباتىنى قىلىشىپ قالدۇق، قارا. مەن ساڭا دەپ قوياي، ئۇكا، مەن كېسىپ قوياي. بەرگەن پۇلۇڭ 2800 سوم، ماڭا 2000 سوم. جا، روزاخۇنغا 800 سوم. 2800 سوم، توغرىمۇ؟ ھە، ئەمدى ئاڭلاپ قوياقچىمۇ؟ بىرىنچى كۈنى 6 سائەت چاقچاق قىلىپ بەردۇق. ئىككىنچى كۈنى 6 سائەت چاقچاق قىلىپ بەردۇق. قانچە سائەت بولدى؟ 12 سائەت چاقچاق قىلدۇق ئۇكا بىز. توغرىمۇ؟ ھە. ئەمدى سەن بۇنى مەسلىھەت چايغا ئۇرۇۋەتكەن. بىز بىر مەسلىھەت چايغا ئۇرساق 2 سائەت ئولتۇرىمىز. مەن 1000 سومغا بېرىمەن. 12 سائەتتە مەن ئالتە مەسلىھەت چايغا ئۇرىمەن، مەن 6000 سومغا بېرىمەن، توغرىمۇ؟ ھە. ئەمدى روزاخۇن 500 سومدىن بەردى، روزاخۇن 3000 سوم. 6000 قوشۇلغان 3000 تەڭ 9000 سوم پۇل مەيدە، توغرىمۇ ئۇكا؟ سېنىڭ بەرگەن پۇلۇڭ 2800 سوم، بۇنى چىقىرىۋەتسەك، بىزگە 6200 سوم زىيان قىلدىغۇ مەيدە. نېمە ماۋۇ؟ چاقچاقنىڭ ھېساباتىنى قىلغىنىنى كۆرمەپتىمەنكەن. ھە، بۇ قانداق زىيان بولدى دېدى. ۋە مەن ساڭا ئىنچىكە ھېساب قىلىپ بېرەي دەپلا. بىرىنچى كۈنى روزاخۇن 46 يۇمۇر سۆزلىدى، توغرىمۇ؟ جا، مەن 30نى سۆزلىدىم، 76 يۇمۇر. كەتتىغۇ؟ ئىككىنچى كۈنى روزاخۇن 25نى سۆزلىدى يۇمۇردىن. مەن 20 سۆزلىدىم، 45 يۇمۇر. قوشساڭ 111 يۇمۇر. بىرىنچى كۈنى بىر ئادىمىڭنى بىر قېتىم ئايلاندۇرساق 50 تال چاقچاق، بىر ئادىمىڭنى ئۈچ تال ئايلاندۇردۇق. بىرىنچى كۈنى 450 تال چاقچاق قىلدۇق، توغرىمۇ؟ ئىككىنچى كۈنى بىر ئادىمىگە تۆتتىن چاقچاق قىلدۇق، تۆت نۆۋەت ئايلاندۇردۇق. 800 چاقچاق، مانا قوشساڭ 1250 چاقچاق. 110 يۇمۇرنى قوشساڭ، پىڭجىڭ ھېسابلىساڭ، 1360 تال چاقچاق قىلىپ بەردۇق ساڭا. ھە. ئەمدى سېنىڭ بەرگەن پۇلۇڭ 2800 سوم پۇل. 2800 سوم پۇلۇڭنى ئۇكام 1360 تال چاقچاق بۆلۈۋېتىدىغان بولساق، بىر چاقچاق 2 سوم 20 تىيىندىن كەلدى. ئەمما ئاشلىق ساڭدى ھېسابلاشقاندەك ھېسابلاشتۇق. 2 سوم 20 تىيىندىن ساڭا ئالما بېرەمدا؟ دېدى، توختا، بىزدىمۇ بار ھېسابات، ئەكېلە جىسەنجاڭنى، دەپ ئۇلار ھېسابلىدى، قارا. ساڭا 2000نى بەردۇق. جا، روزاخۇن 800، جا. كېلىپ كېتىشىڭ 2200، جا. 5000 كوي. شۇنداقمۇ؟ ھە. شېشاڭچىغا بەردۇق 5000، 10 000 بولدى، توغرىمۇ؟ 2 كۈنلۈك سورۇن 10 000، 20 000. 20 000 سوم خەجلىدۇق بىز. ئەمدى 20 000 سومدا بوپتۇ، بىر تال لاۋزۇمنى قوشۇۋېتەي. 1361 تال قىلساق، 14 سوم 70 تىيىندىن كېلىپ كەتتىغۇ بۇ. ھېسابلاپ بېقىڭلار، 14 سوم 70 تىيىندىن چىقىپ قالدىكەن. بۇ قانداق بولدى دەپ لاسسىدە بولۇپ قالدۇق-دە بىز. بىر تال دەينى 13 سومدىن سېتىۋاتسا، بىر تال دەينى. سېنىڭ بىر تال چاقچىقىڭنى 14 سومدىن ساڭا كىم تېڭىۋا بىز بۇنى ئالىدىغان دېۋىدى. دەررۇ يانىدىكەن جۇمۇ پەرھاتكام. ئۇششاق بولۇپ قالدىما؟ قايتىدىن نېمە قىلغىنە، قېنى، ھە، قېنى، قېنى، ھە. 2800 سوم، ئالدىرىماي باسقىنا ساقام، ھە. 2800، 800 توغرا. 10 مىڭ بولدى، ھە، 20 مىڭ سوملۇق بوپتۇ چىقىمىڭلار. 1360، قانچە روزاخان دا؟ 1361، چاقچاق قىلسام، ھە، 1361. بۇ 14 سومدىن چىقىپ قالدىغۇ بۇ. راست، بىر دەينى 13 سوم سېتىۋالسا ساقام زىيان قىلىدىكەن بۇلارغا. دېدىم، مەن چىدىمىدىم. ۋا ئاكا، ۋا بولدى قىلغىنە بۇ چاقچاق دېگەننى مۇشۇنداق ھېسابلاپ قىلغان. ۋا كېتىمىز ۋا، بولدى، جىرە بولدى ئاكا دېسەم. ئەمسە ئۇكا، قانۇن ئارقىلىق دېيىشەمدۇق، بىزنىڭ ئادۋوكات بالىلار كېلىۋاتىدۇ، دېيىۋىدى. يامان قورقىمەنچۇ مەن. يا، يا، بولدى ئاكا، بولدى، ئېچىلىۋېتەيلى، بولدى، گەپ يوق. بولدى، قانۇنلارنىڭ ئالدىدا دېيىشىپ يۈرمەيلى دېدۇق. كەيپىياتىمىز ئۆلۈپ بولدى، مەجبۇر يەنە باردۇق بۇ سورۇنغا. بارساق ھېلىقى ئاپپاراتلار، يەنە ھېلىقى ئەللىكى قاپاق ماپاق مۇشتاق ئولتۇرىدۇ جۇمۇ ھېلىقىلار. ھە، كەپسەدە بۇلارنى. ساز چېلىندى. ھە، قېنى پەرھات، سەن بىر يۇمۇر بىلەن باشلىغىنە، دېدى پەرھات ئاكام. بىر يۇمۇر دېدى. ئىنسان كۈلمىدى، قارا. يەنە بىرنى دېگىنە ئاكا دېسەم، يەنە بىرنى دېدى. ۋوي، تۈنۈگۈن دەپ بولدۇڭ بۇنى. پۈتۈن چاقچىقىمىزنى تىزىملاپ بوپتۇ بۇلار. سەن بىرنى دەرە، دېدى. بىر كۈنى ھېسامكام دېسەم، ۋوي، بولدى، ئۇنىمۇ تۈنۈگۈن دەپ بولدۇڭغۇ. مانا، مانا، ئاچا دەپتەرنى ئاچا، مانا، بار مەيدە. 26-چاقچاق مۇشۇ. يۇمۇر ئاقمىدى. شۇنداق چاچما چاقچاق قىلىپ باقايلى دېدۇق. ئى، بۇ چاقچاق دېگەن ئۆزەڭ خوش بولساڭ، ئۆزەڭنىڭ ئىچىڭدىن بىر خۇشاللىق چىقسا، ئېنىڭ كەينىدىن باشقىلارنى خوش قىلىدىغان بىر نەرسە بۇ. مەجبۇر ئۆزەڭ ئۆلۈك ھالەتتە قانداق چاقچاق قىلسا؟ خۇدا، بىر ئىككى تال چاقچاق قىلىپ باقساق. چاقچاق دېگىنە مۇشۇ. پەرھات ئاكا، بىر يۇمۇر دېگىنە ئاكا، يۇمۇر دېگىنە دېسەم. بىر كۈنى، دېدى. ھە! ئاشتاق ئاڭلاۋاتىدۇ جۇمۇ. تەشلاپ كېتەسىز. ھە! 50 ئادەم تەڭ ھە دېسە، ئۇرۇشنىڭلا بىر كەيپىياتى ھېلىقى. ئۇمۇ ئاقمىدى. روزاخۇن، سەن بىرنى دېگىنە، دېدى. بىر كۈنى مەن، دەپ، ھېچنېمە يوق يادىمدا. ھە، دېدى. پەرھات ئاكا، بۇ ناخشا ئۇسسۇلمۇ ئېيتىپ بەرگىنە، پەرھات ئاكا. يىغا يامۇش بولدى ماڭا. پەرھات ئاكا، سەن بىر ناخشا ئۇسسۇل بىر قىلغىنە سەن. مەن يامان قورقۇپ كەتتىم، ئاكا. سەن پەرھات ئاكام، مېنى قۇتقۇزۇۋالىمەن دەپ، بايقۇش ئاكام 90 پىرسەنت ئۇنتۇپ بوپتىكەن بىر يۇمۇرنى. 10 پىرسەنت يېرى غۇۋا يادىدا بارتىكەن، مېنى قۇتقۇزۇۋالىمەن دەپ، ئاشۇ يۇمۇرنى باشلىۋالدى دېگىنە. ئەمدى ناخشىنى ئۇنتۇپ قالساڭ، ما مىسرانى ئۇنتۇپ قالساڭ، يەنە بىر مىسرانى ئېيتىپ كېتىۋېرىسەن. يۇمۇرنى ئۇنتۇپ قالساڭ، تۇغۇتتىنمۇ تەس بىر كۈنگە قالساڭ. ھە، ئاكا، دەرە، دېدىم. ئۇ يۇمۇر ئەسلى مۇنداق يۇمۇر-دە، تولۇق نۇسخىسىنى سىلەرگە دەپ بېرەي، شۇ چاغدا قىزىق چىقىدۇ. ماۋۇ ئۈچ ئالىم، ئۈچ جۇمۇ بۇ ئالىم، مانا ئېنىق بىلىۋېلىڭلار. ئۈچ ئالىم، بىرسى ماتېماتىكا ئالىمكەن، بىرسى فىزىكا ئالىمكەن، بىرسى ئىنسانىيەتشۇناس ئالىمكەن-دە. ئۈچى بىر ئورمانلىقتا بىر چۆپنى تەتقىق قىلىمىز دەپ، ئورمانلىقتا كېتىپ بېرىپ، چوڭ ئورمانلىقكەن. جۇدۇن بولۇپ كېتىپ، بۇ ئۈچ ئالىم ئامال يوق بىر دېھقاننىڭ كەپىسىگە كىرىۋاپتۇ. كىرسە، بۇ كەپىدە مۇنداق يەردىن مۇنداق بىر خىشلارنى قويۇپ، ئېگىز كۆتۈرۈپ، مۇنداق 1 مېتىر كۆتۈرۈپ قويۇپ قويغان بىر مەش باركەن-دە. شۇنداق دېھقان ئوتنى قالاپ بېرىپ كىرىپ كېتىپتۇ. شۇڭا بۇ ئۈچ ئالىم جىم ئولتۇرماي، ھېلىقى بىلىمىنى پەش قىلىپ بۇلار، بۇ نېمە ئۈچۈن مەش يەردىن 1 مېتىر ئېگىز دېگەننى تەتقىق قىلىۋاپتۇ بۇلار. نېمە ئۈچۈن مۇشۇ مەش يەردىن 1 مېتىر ئېگىز دەپتىكەن ماتېماتىكا ئالىم. بۇنىڭ سەۋەبى، بۇ ماتېماتىكىدا سەن ما مەشنىڭ دىئامېتىرىنى ئۆلچەيسەن ئاۋۋال. ئەنسىكىن ما چوغنىڭ سانىغا قارايسەن. ھە، ئەنسىكىن ما چىقىۋاتقان ئىسقا قارايسەن. بۇ مۇشتاق قىلغان چاغدا بۇ 80 سانتلىق يەردىن چىققاندىكىن بۇنىڭ مۇشۇ ما تەرىپى ماياققا كېلىپ، ئەنسىكىن ماياقتىن بۇ ئىسسىقلىق قايتىپ كەلگەندىكىن، بۇ گېئومېترىيەلىك ئىسسىقلىق ماياق ئۆتۈپ دەپ ماتېماتىكىغا مۇناسىۋەتلىك، شۇڭلاشقا بۇنى يەردىن 1 مېتىر ئېگىز قىلغان دەپتۇ-دە، دېسە. ئاۋۇ فىزىكا ئالىمى، ئوي، يامان بىر لاۋزا تەتقىقات بولۇپ قالدى، بۇ ئاقمايدۇ بۇ. ماندا، سەن ئا چوغنىڭ ئېنېرگىيەسىگە قارا. ئا ئىسنىڭ شەكلىگە قارا. بۇ ئا فىزىكىدىن چىققاندىن كېيىن بۇ مۇشۇ ئىسسىقلىقتىن بۇ نۇر ھاسىل بولۇپ، ما تۆپىسىگە چىقىپ، ئا ئىسنىڭ شەكلىگە قارىماسا، مانا V شەكىللىك، شۇڭلاشقا بۇ فىزىكىدا يەردىن مۇشۇنداق 1 مېتىر ئېگىز قىلىدۇ دەپتىكەن. ئا ئىنسانىيەت تەتقىق قىلىدىغان ئالىم. ئىككىڭ بىر ئاخماقكەنسەن، ھەي. ھەي، بۇ ئادەملەر قەدىمىي زامانلاردا ئوتنى تۇنجى قېتىم بايقىغان چاغدا، خوش بولۇپ كېتىپ، ئوت ئۆچۈپ قالمىسۇن دەپ ئېگىز يەرگە قويۇپ قويۇپ، شۇ ئادەت قېلىپ قېلىپ، ما ئوتنى ئېگىز يەرگە قويۇپ، ماشتا بوۋاتقان، ۋاي، ماڭا تۈك ياققان قىلما، ماشا ماشتا بولامدا، نېمە، نېمىنى دەپ، تانايدىگەن ئۈچى بىر-بىرسىنى تامغا تىرەپ، قان جېدەل چىقىپ بوپتۇ ئۈچ ئالىمنىڭ ئارىسىدا. ئۇلار دېھقان چىقىپ قېلىپ، «ئەي، نېمە بولدى؟ نېمىگە سوقۇشۇۋاتىسىلەر ۋوي؟» دېسە، «يا، بىر دەپ بەرگىنە، نېمە ئۈچۈن مۇشۇ مەشنى يەردىن 1 مېتىر ئېگىز قىلدىڭ؟» دېسە، «ۋوي، شۇ كاناي يەتمەي ماشتاق قىلدىم بۇنى.»